بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہاں عون محمد، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پیو، my village life. اڄ تہاکوں اساں وزٹ کرویندے پیوں اپݨا کݨک تے، کݨکیں آ ڳن پنجاب دے وچ، تہاکوں ݙکھیندے ہیں۔ تے اساں اپݨا شوق وی نال چائی تے ٹردے پھردے ودے ہیں۔ تے ڄل تے تہاکوں ݙکھیندے ہیں، کݨکیاں کپین، کݨکی کوں ہتھ لڳ ڳئے، کسان خوشحال، مزدور خوشحال۔ تے تہاکوں ڄل تے ݙکھیندے ہیں، کیونکہ یکدم جیڑھا نا موسم دی تبدیلی آئی ہے تے کݨکی آ ڳئن تے ہتھ ہی لڳ ڳئن۔ اے تساں ݙیہدے پیو کݨک دی صورتحال، ماشاءاللہ کݨک آ ڳئی ہے۔ تے مزدور جیڑھا نا خوشحال ہن، جیڑھے مزدور بڑا شوق نال جیڑھا نا کݨک کپیندے، کیونکہ انہیں ݙیہاڑے انہیں دے داݨے ختم تھی ویندن تے او خوشی نال کم کریندے۔ ݙیہدے پیو بالکل ریڈی ہے کݨک، جیڑھی کپائی تھیندی پئی او تہاکوں ݙکھیندوں۔ ہر طرف جیڑھے نا کٹائیاں شروع تھی ڳئن۔ تے سرکاری ریٹ پتہ نہیں کیا تھیندے، تے خرچہ جیڑھا نا کسان دا کافی حد تئیں تھیا پئے۔ بس امیداں ہن کہ اللہ پاک جیڑھے نا ساݙے جیڑھے سیاستدان ہن، انہیں کوں تھوڑا جیہا دماغ اچ عقل ݙیوے تاکہ او کسانیں دا نقصان نہ کرن۔ مزدور تاں ویسے خوشحال ہن، اگر اتوں جیڑھا نا ریٹ گھٹ کریسن تاں جیڑھا نا مزدور کوں وی اوہے تاں نا ریٹ گھٹ ملسی تے مُل ہی گھن گھنسی۔ مزدور واسطے تاں فائدہ ہے، جیڑھا ساݙا کھاد سپرے وغیرہ جیڑھا تھیا پئے خرچہ، 12,000 روپے ڈی اے پی، جیڑھا ݙو کھاداں ملیاں پن کݨکی کوں، ٻہوں زیادہ۔ اے کم از کم 5000 کرن تاں ول وی جیڑھا نا ساݙا حساب کتاب صحیح ونڄ تھیسے۔ اے تساں ݙیہدے پیو، ہر طرف جیڑھا نا سنہری سنہری تہاکوں نظر آندا پئے، اتے تلے ساریاں کݨکی جیڑھے نا آ ڳئن۔ کنولے دے بعد مونگیاں دیاں راہوݨیاں وی سٹارٹ ہن۔ تہاکوں کل دے ولاگ اچ ݙسیا ہاسے۔ ایندے علاوہ ݙیہدے پیو تساں ساری گندم جیڑھی نا ٹوٹلی جیڑھا سائیڈیں کنوں ہے، جیڑھے ݙوجھے ہن، او سارے یعنی کہ آ ڳئن۔ اکا دکا ہک ݙو ݙیہاڑے جیڑھا لڳسی، جیڑھا نا انہیں دے فل کپائیاں شروع تھی ویسن۔ تے اڳوں تے ڄل تے ݙکھیندوں تہاکوں جیڑھی ساری کݨک کپیندی پئی ہے۔ تے ڄل تے ݙکھیندوں تہاکوں۔ پرائیویسی ہے، مرد عورت سارے اکٹھے ہن، لہذا پرے کنوں بڑیسوں، کیونکہ ہر کہیں دی عزت ہوندی ہے۔ اے تساں ݙیہدے پیو کہ اے کݨکیں ساریاں کپیندیاں پن تے مزدور لڳے پن۔ نال ایں واسطے نہیں سے ݙکھیندے کیونکہ عورتاں نال ہن، جنہی وجہ توں نا انہیں دی پردہ داری جیڑھی ہے نا، او اہم ہے۔ ٹھیک ہے، تے ساݙا چینل سبسکرائب کریسو، ساݙا جیڑھا نا ساکوں لائک کریسو، فالو کریسو۔ اللہ حافظ۔